یہ قصہ جنو مردی قصے سکے عبرتناکی قصے یہ جنو مرد تا سکے دوستے مردم تا یک دو سالہ رند سنچوک نبی مرد مات پتا گوشت کہ تو برو اسپتالا چیک اپ بکا چشمر چیا چوک نبی میں یکیں بچکتا ہوئے موتی نماسگا لوٹے بگندے یہ رواں اسپتالا چیک اپ کنن تو ڈاکٹر گوشی کی باندھا نتیجہ کائیں بلے جان یہ دیگر اوچا پیش کپی رو نتیجہ نزیرگا او زانگا جان کی رو ڈاکٹر گوشی بیا کی تی مردہ چوک لگی یعنی بازا پریشان بھی بلے جان ڈاکٹر گوشی کی ڈاکٹر منی مرد کے وعدے کہے نتیجہ نزیرگا منی مردہ ماغوش کی طرح چوک لگی چیا مناوتی مرد دل نبی مناوتی مرد شاعت نبی گا پواستا مردوں چی وشنتی تو یہ چیزا من نام آکا کہ بگوش کی جانا چوک نبی بڑا مرد یہ دیگر اچکے اور ڈاکٹر گوشید تھی کہ بیاتی جانا چوک نبی یہ ہوتی مات پتا آل دا مات پتا گوشنت کی طرح دیگر سیرے کنی گی گئے مرد شما دیگه سیر نکنه منو جان دوست بھی مجبور کنن تے فشار رہے شی حبرہ باز جاگا برا مردم نظیرم شیشے جنی ہا آخری مات پیت پدا مجبور کنن تے کہ ہوتی جنا یال دے بازیں وشگاں مجبور کنگا یہ مرد ہوتی جنا یلا دا مرد دیگه سیرے کان پدا یک دو سال گزی شا چوک نبی مات پیت پدا گوشن تے برو اسپتال ہوتی چیک اپ بکاں چیو استاد چوک نبی مت نماسگا لوٹے بگندے یہ مرد دیگه اسپتالیا رو چیک اپ کاؤ نتیجہ زیر رو ڈاکٹر گوشید کی بیاترا چوک نبی مرد پریشان بھی منچتا چوک نبی مپیسرا چیک اپ کتا ڈاکٹریا من گوشتا کی طرح چوک بیتی جانا چوک نبی مانا دانا ڈاکٹر تر چی گوشتا ولی منی کہہ رہا نتیجہ ہمشی کی طرح مرد چوک نبی یہ جان ہم یہ مردہ علاقہ یہ مردہ چوک نبی لوکیں جان یہ بازا پریشان بھی بلے رو ہما ڈاکٹر آگی ڈاکٹر تو آرندی ماں لیکن چیک اپ کتا تو اشتا کی طرح چوک بھی تی جانا چوک نبی وہ موتی جانے الدا تا دیگی سیرے کتا وہ ڈاکٹر گوشگی کی طرح چوک نبی ڈاکٹر بازا پریشان بھی کسی ہوتی جانے الدا تا دیگی جنی ہستے گپتی گی بڑا ڈاکٹر دا گوشید تے کہ مرد کئی جنے شرریں جنے نہیں بیتا کئی جنے نا گوشتا کہ مناوتی مرد شاعت نبی گا پواستا منی مرد کر رہا ایڈول ماغوش مرد کار بڑا سک پریشان بھی دستان سرکن کہوتی گوھارا گوشی منی گوھار من جان کجیں جانے جوست پورسا کن کہیں معلوم بھی تھی جنا سیر کتا چوکے استے بچکے چوکے گوڑا تھی گوھارا دولے پاپا داو شی برو بھی دیئے یہ رو دا ما تیسری گے جنین کر رہا گوشی منی براتا را دا تگتی واسطہ جان گوشی کے منا یہ چیز قبول نیا منا مردے ہا ما مردے اجازتا بغیر ایشان زورت نہ کنو حیاداریں جنین یا گوڑا مرد مودا ہے مردہ اجازت دا مرد جس کو مردہ اجازت دا گوڑا مرد اجازتا رند گوڑا لپاپا پچکا اولی گا دا لوگا کاغذہ مانت ماما چابیا ہما اولی لوگا کی بیتگن دوئے لکتا کی لوگ منتی ناما کتا منا لوگ نی دپ جنگے لوگ تحتی آت ہستا ما لوگ تا شتنا کنا مردہ جست کا مردوشی قبول لکا یہ لوگ آئر زیری دومی لے پاپا پچکا تلکتا مردہ کے میں چاہتو ہیچ نہ لوٹا بس منا معاف کا بڑا شی جوابا یہ جنے آدم پدا دیگر لیٹری لکی لے پاپا تحکا گوھارے دا کے ہوتی براتے بھی دی چگوار رو مرد کر رہا وشی کے گندگا زہر بیتا ما نزانا یہ لپاپا منا دات گے
Le papa mardkar bazza pachkam talekta ke ma hamabri tigu mazar na bittega to mana dost bittege o manga ham zahar na o tai dostiya matai naam uti bachke chokka per kota یہ گوشے کا مقصد ہے کہ تی زندگی تو کا اچھے لاتے مردم کہے ترا دوست داری تے گمو وفاداری کا ہاں روگا میلے دستا چھے